مجري، ڪلهه جو توهان چيو پيو ته تيار ٿي شهر ويندس. مان به شهر هلندس. جيڪڏهن مجري چوندو ته مان به ڀلا گڏ نڪري پوندوسانس. توهان ٻنهي مان ڪير به نه هلندو. مان اڪيلو ويندس. ڇو ته منهنجو وڃڻ لازمي آ. پر سوچان ٿو ته پنڌ ڏکيو آ. ان ڪري پيو ٿو دل من هڻان ته نڪران يا نه نڪران. وري سوچان ٿو ته نڪري پوان. صبح جو ٿڌ ۾ نڪري پوندس. واريء جو پنڌ آسانيء سان طئي به ڪري ويندس. پوء وڃي شهر پهچنداسين. جيڪا توهان جي مرضي. جيڪا منهنجي مالڪ جي مرضي. اسان انسان ته رڳو ڪوشش ڪندا آهيون. باقي منزلون طئي ڪرڻ اهو ته منهنجي مالڪ جي هٿ ۾ آهي. راڻي، صبح جو ڪاڪا مجيري اسان کي شهر نه وٺي هليو ته پوء؟ ته پوء اسان ٻئي اڪيليون شهر نڪري پونديسين. راڻي، توکي عقل آهي يا نه؟ منهنجو شهر ناهي ڏٺل، نه وري تنهنجو ڏٺل آهي. ٻئي رلي وڃون ته پوء؟ هن هن کان پڇنديون ۽ هلي شهر پهچي وينديونسين. راڻي، ائين ڳوٺ کان شهر، شهر کان ڳوٺ اچڻ سولو هجي ها نه ته نازا هن ٽيم اسان سان گڏ نه هجي ها. نازا اڪيلي هئي، تڏهن ڀلجي وئي. اسان ٻه آهيون. هڪ ٻئي کان صلاح وٺنديون، ڏس پتا پڇنديون ۽ نيٺ منزل تي پهچي وينديونسين. مائي تنهنجو ته دماغ ڦريل آهي. مان ته توسان ڪڏهن به شهر نه هلنديس. پوء مان اڪيلي نڪري وينديسانء. جي هن وقت تون نازا کي ياد ٿي ڪرين، پوء مون کي ياد ڪندينء. سمجهان ٿي ته ڪاڪي کي چئي توکي ٽنگن ۾ ڏانوڻ وجهڻو ئي پوندو. متان اها ڳالهه تو امان سان ڪئي آهي. مان ته ڪاڪي سان اها ڳالهه ضرور ڪندس. جيڪڏهن تو اها ڳالهه امان سان ڪئي ته پوء مان توسان ڪٽي ڪري ڳالهائڻ بند ڪري ڇڏيندس. راڻي، تون ڳالهائين يا نه ڳالهائين، پر مان اها ڳالهه ضرور ڪندس، ضرور ڪندس. پوء توسان منهنجي ڪٽي ڪٽي. اڄ کان پوء مان توسان نه ڳالهائيندس. راڻي ٻڌ ته. نڀاڳي ٻڌي ئي نٿي، وڃي گم ٿي، مان توسان نه ڳالهائيندس. بابا وسائي وارن کي ڇو موڪليو اٿئي هيڏي شهر کائڻ پيئڻ جو سامان وٺڻ لاء هتي به ڪجهه لڳو پيو. ڪاڪا اوتو سڀ توهان سان ملڻ پيا چاهين. ان جي ڪري وسائي چيو ته توهان جي لاء کائڻ پيئڻ جي لاء ڪجهه وٺيون وڃو. ڪاڪا اوتو اسان ته توکي شهر جي گهٽي گهٽي ڳوليو، چارئي ڪنڊون جاچيوسون، پر تنهنجي ته ڪٿي سڌ ئي نه پئي. الائي ڪٿي پلال ۾ پوريل هئين. ڏاڍو ٿڪايو اٿئي، ساڙي ڇڏيئي. جڏهن ملڻو هيو ته ملياسين. يار مون کي هڪڙي ته ڳالهه ٻڌاء، تنهنجي وسائي سان ڪهڙو ڇورو گڏ هو؟ اهو رنبون، ڪنڊون، کجيون ڪهڙو؟ ٻڌ، اهو ڪانڊيري وارو ڇورو ته ڪونه هو، جنهن بيستو ڪيس؟ اهو جيڪو سڄو ڏينهن قميص تان سنگهه پيو اگهندو آ. ڪاڪا او تو اهو ته ٻڌو هوندئي ته ڪاڪي ڍڪڙي هن دنيا ۾ ناهي رهي. ها بابا ٻيلي ڏک ته مون کي به ڏاڍو ٿيو پر سائين هاڻي موئي جي پٺيان ته ڪير مرندو ته ڪونه نه. ڪاڪا ڇا پوليس هتي آئي؟ آئي هئي. بس اها پڇا ڳاڇا ڪري پوليس واري. ابا ڪو اميد آسرو آهي اديء جي ملڻ جو؟ بس چون ته پيا ته اسين ڀرپور ڪوشش ڪنداسين ۽ وڌيڪ الله ڀلائي ڪندو. ڪاڪا اوتو صاحب جو زور بار اٿم. ڏينهن ٻن ۾ نازا کي ڳولي وٺ. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.